ناظرين توهان ڏسي رهيا آهيو Paras T V news, Paras T V news ۾ خبرن جو سلسلو جاري آهي، دادو مان رپورٽ پيش ڪئي ٿي سرور جلال سولنگي جي. سنڌ فنڪار ويلفيئر آرگنائيزيشن صفا تعلقه جوهي طرفان پنهنجي وڇڙي ويل ساٿي ورسٽائل اداڪار لالا فدا حسين پنهور جي ياد ۾ ڀيٽا تقريب ۽ مڃتا ايوارڊ تقريب لطيف ليبر هال دادو ۾ مرڪزي چيئرمين صفا سنڌ سيد منور علي شاهه جي صدارت ۾ ٿي گذري جنهن جا خاص مهمان اسماعيل چانڊيو واپڊا يونين اڳواڻ محمد وريل ميراڻي هئا. اعزازي مهمان طور انور شاد، لالا رفيق احمد زئور، سيڪريٽري جنرل صفوه سنڌ منظور آڪاش سولنگي، الطاف حسين پلهه، پي پي اڳواڻ ايم عمر پنهور، ممتاز پنهور، عبدالحميد جمالي، صدام پنهور کي اسٽيج تي ويهاريو ويو. پروگرام ۾ لالا فدا حسين پنهور کي لفظن، لڙڪن ۽ گلن ۽ سلامن سان ڀيٽا ڏني وئي. نوجوان راڳي صاحب لطيف برهماڻي لالا فدا حسين کي سرن ۾ مٺڙي آواز سان ساريو. مختلف مڪتب فڪر جي جن شخصين کي سندن بهتر ڪارڪردگي سبب ايوارڊ سان نوازيو ويو. تن ۾ نثار شاهه، انور شاد، اسماعيل چانڊيو، منظور آڪاش، ڪامريڊ محمد امين وگهيو، حميد گوپانگ، عبدالله کوسو، ناصر شهباز خاصخيلي، شاعر خليل عارف سومرو، مبارڪ لغاري، عابد شاهه، اسد ڪورائي، جان ڪولاچي، ايوب سنڌي، زاهد عزيز ڪنگراڻي ۽ حسن جانوري شامل آهن. فن جي ميدان ۾ نمايان ڪارڪردگي سبب ڪافي دوستن کي مڃتا سرٽيفڪيٽ به ڏنا ويا. لالا فدا پنهور جي تصوير کي گلن جي ورکا ڪري تصوير آڏو ميڻ بتيون ٻاري کيس ڀيٽا پيش ڪئي وئي.